ماشاءاللہ، ماشاءاللہ، ویلکم، ویلکم۔ آؤ۔ تنویر مٹھو صاحب۔ پہلوان شہزاد فخر بنیال، پہلوان سرفراز۔ گڑھ بنیال، شاگرد خاص پہلوان معروف عرف جاتا، فخر میرپور آزاد کشمیر۔ اس جگہ میں 4 من تو 4 من دوسرے لیے کہتا ہے۔ آج یہ راجہ عدنان صاحب آؤ، پہلوان عدنان صاحب ادھر آ گیا۔ راجہ عدنان فخر ملوک، 4 من تو 4 من دوسرے لیے۔ ایک ترائے پہلوان آئے۔ اے دوست بھی اساں ایک شوقیہ کھاڑا رکھیا، کوئی ٹسل نہیں، کوئی کچھ نہیں۔ ایک انہاں نے بندے ٹسل ماریا، انہاں جنے میں سارے نہیں۔ مہربانی سجنا، میں نے کی کال کی تھی، بس پھر رکھساں۔ 30 سال کے بعد اتنا کھاڑا لگا۔ پہلے جڑے جڑے سارے چاہنے والے سن، اکرام حسین شاہ صاحب، فدا حسین شاہ صاحب، بڑے بڑے جڑے جڑے جنگاں جانے سن، پتر جانے سن۔ میں کھاڑا تاں رکھیا، ساری عوام کی پتہ لگا، اے ثقافت ساری سی، جڑی انہاں جنے میرپوریاں چ زندہ رکھی ہے۔ ایک بار میرپور جانے نال تاڑی مارسو۔ دوسرا نمبر WBA، WBA ون بینی ایسوسی ایشن، جناب چوہدری منور جگا صاحب، محسن بازو گری جلیل پپو صاحب، اس تو بعد بابا پیر راجہ مرتضیٰ صاحب، کنگ میکر چوہدری محسن صاحب، انہاں نی طرفوں اس کھاڑے واسطے 50,000 روپیہ، 50,000 روپیہ جناب چوہدری بلال فخر پوٹھا بنگش، 50,000 روپیہ جناب راجہ طاہر اتفاق کیٹری، حلیف ایکسن کا موجود، انہاں نی طرفوں ایک باری انہاں ترے واسطے تاڑی مارو، اور ترے پروگرام سامنے پتہ چل سکتا۔ چلو جی۔ خوشی نی بات ہے جناب، ساڈے چیئرمین بازو گیری جناب چوہدری ناصر صاحب، پوٹھا شیر۔ لو جی، راؤنڈ شروع ہو گیا جی، پہلوان میدان، 4 من 5 کلو۔ ماشاءاللہ جی، کوشش کر سکتے۔ جی، جی۔ چلو جی، پہلوان میدان سے گھر کو گیا، فخر میرپور۔ اے میرپور نے کسی کاری بھی نہیں جانا، ہر پاس سارے کو بنائی ہونے ہیں۔ جنہوں نے میرپور والے پتھرا کا وزن 4 من 5 سیر۔ ہائے ہائے، ہائے ہائے، وہ تاڑی مار کے میرا۔ میں شکریہ ادا کرنے والا راجہ سعید صاحب کو، میرے پاس اللہ کی انتظامیہ کا بڑا شکریہ۔ راجہ سعید صاحب۔ بہت اعلیٰ جی۔ ہاں، ہاں۔ جڑا رو، جڑا رو، جڑا رو۔ اللہ اکبر۔ ماشاءاللہ۔ اس تو بعد آؤ جی، راجہ علی صاحب آؤ جی۔ گھر جاتلا۔ راجہ علی صاحب آؤ۔ راجہ علی صاحب آؤ۔ سب حصہ۔ راجہ علی صاحب آؤ جی۔ علی صاحب آؤ۔ دو جی۔ پہلوان علی گھر جاتلا، ساڈا مہمان کھلاڑی، اساں شکریہ ادا کر رہے ہیں۔ آؤ جی، راجہ علی صاحب آؤ جی۔ راجہ اعتراض صاحب۔ تیری سیٹنگ راتی کرساں۔ اے سی صاحب کی گزارش کرساں، سی کمشنر صاحب نے کہا چلو۔ سر جی، بڑا سوہنا سی، ہن نظر لگی کہ سر جی، تساں موقع پر نہیں تے دو پرچے مارے ہوئے بیٹھے ہوئے۔ کوئی بات نہیں۔ اے جناب اپنے دست مبارک نال راجہ عمران صاحب، تساں کی جناب اسسٹنٹ کمشنر صاحب اپنے دست مبارک نال ٹرافی پیش کرنے۔ کوئی بات نہیں، اور کسے ٹرافیاں پاؤ۔ اس تو بعد توقیر گجر صاحب، تساں اچھو، تساں کی ٹرافی آندی سی، آج نظر لگی ہے، سر جی کرو جی۔ توقیر گجر، اسسٹنٹ کمشنر صاحب، سارے یاسر بابو صاحب نے دست مبارک نال دینے۔ اساں ریاض صاحب نے بڑے شوقین، سامی پتہ تھا انہاں نے پائی ہو۔ اس تو بعد آج ڈڈیال ہے، انہاں نے خاص چار بائیک سنگل ماری۔ پہلوان شہزاد صاحب، بڑا بڑا سوہنا۔ علی پہلوان سیما۔ فخر کوٹھا شیر، گڈی نا ویٹ جناب، پورے 4 من۔ اللہ اکبر، اللہ اکبر۔ جنہوں نے، جنہوں نے۔ آؤ جی، سٹیج پر آؤ۔ اسرار صاحب، سٹیج پر آؤ۔ ماشاءاللہ جی، اساں خصوصی چند من کی جانب ساڈا مہمان، پہلوان اسرار فخر کوٹھا شیر، راجہ طاہر صاحب کو جاؤ جی۔ ماشاءاللہ راجہ دانش صاحب، دانش اشرف۔ آیا راجہ جی، بھائی صاحب بنا، چار بار راجہ تہاڈے سامنے۔ اکبر۔ بالکل۔ بھیا لانے کو تے سارے ماڑے کو تے تگڑے رہو تے شام کی چھٹ نہیں لگنی۔ جس لانے کو چھٹ لاؤ تو ریفری کی دسنے جاؤ۔ بہت تگڑا جانیا۔ ماشاءاللہ۔ اس ٹائم چلا رہا۔ جس جانے پوسٹر نہ کوئی، اس تو اگلی چھٹ نہ رہے۔ جاؤ جی، پہلے مجھے پوسٹر نہ ٹھیک ہے۔ یہ تک میرے پاس دو۔ پریشان نہیں جاؤ۔ جی جناب، پریشان نہیں جاؤ، چھٹ لاسی۔ نہیں تو کوئی گنجائش نہیں، کچھ اپنے واسطے۔ یہ سارا مہمان کرامی جناب۔ ہیلو۔ 3 من 20 کلو پایا پانڈے پر۔ کوئی نہیں، کوئی نہیں۔ جس جگہ نام پر بازار کالا جی نہ چھوڑ دے۔ 60 روپے کی اپنی 40 جگہ بھی چھوڑی دے۔ تاڑی مار دے، تاڑی مار دے۔ جناب۔